أحفرم ويتا سماياتو ويتا مدر بحرو أبي شميم كيوم نطم زفكرو أحفرم سلام كتيب كابرهان زولعكا عدن صلاحتها أحفرم كم سمكا أحفرم أكبر أحفرم أبن حزبي أحفرم بسحم قماميرم أطوار تخمرو نسيل ومنيرو فطرتم زسعرو أحفرم موني تخاري لأختم يحزنو ملكت سعرتهم وجو يكدنو محلى ميكت سانتا زحابيو سلكي المفترات سيطان زيساسيو عمس مغنتهم لريتنا ماتهم سلام تغطاتلتي سول ميديا زوزو لهم وسلام كم يبزع هندك اسكنتس إيرتراون نتكور من تاينرس عندابالكو كلاتكم حبونات هاقراويان تغطاتلتي سول ميديا كبرن موغوسنا حيتات مكلخال إيرترايلكم ما كومنت بتصحفون داتا لابوكو وح بزحلو جنا زقك قليلي أول سعيد كما يدحن إتو نخلن واج أبلكا نودكاتشو أو دبي مسمد هانيت متي ودكاتشو ريغمو مسمد هانيت متي كابتي بوزح استزاربو قال خابت وحد عندي سراوتي إرترا داون مقبار مالج حزب إرترا وحدي أطوارات تكنولوجيا يقولوا من قال زبها النقرات مالج كما خاز أمسونو خا حدا باكستان سريد كخا خساب أديس أبا زبط حلندو خساب دبر برهاندو نازريو دو قال زبها النقرات مالج سلازي اسك تاويات نسمعايو مو تاويات يتنفجو ዱቄት ነው አምጪው የሚመጣ ዱቄትም የለ ባይኖርም ፋኖ የሚባል የተበታተነ ዓላማ ይሄ ነው የማይባል ለሆነ ማህበረሰብ መብት ተነስቻለሁ ብሎ ከሰፈሩና ከመንደሩ መንፏቀቅ አቅቶት እዛው እየተርመጠመጠ የሚንቀሳቀስ ቡድን አሁን ኤርትራ ጦርነቱ በኢትዮጵያ ምድር እዛው አቅራቢያ ባለው ወይ በአማራ ክልል ወይ በኤርትራ ክልል በትግራይ ክልል መሆን አለበት ምክንያቱም ድንበር ላይ ከሆነ እበለጣለሁ በሚል ይሄንን ስታደርግ ህወሓቶች ደግሞ ትግራይ ክልል ከሚሆን አማራ ክልል ይሁን ብለው አሁን ሰሞኑን በሰሜን ወሎ አካባቢ ያደረገው ነገር የዛ ሂደትና ውጤት መሆኑ ዝም ብሎ አጠቃላይ ነገሮች ሲነበቡ በደማቁ የሚታይ ነው። የፌደራል መንግስት ለምን ይገባል የሚሉ ሰዎች ቲፒኤል ምንድነው ኤርትራ هو اب مريت من دا خوينات كتقبل اب مريت ኤርትራ يتحسبوا هو ኤርትራውያን اب دوبات نا ኤርትራ تخوينات متى نخيكون اب مريتهم اندحردا خوينو خسعر ويكا اب مريتهم اندحردا خوينو خوغدو ስለዝغلو أبزي مريتهم يتقينات نخكاير زدليو هو قينات أبغزو خون زدلي سبالو دي قينات أبغزو زخون سب زدلي يالو يلن نحن خابد حرجة بمريت إرترا قينات زبهال يلن عدم حرق دايك قريبو كون العلنين يوي نحن أتون دلي دلنا كسابات دي سابا مالج إزي نايفانو زغبرو زولو ጉዳይ ፋኖ ይዝምልከት ጉዳይ ተጋሩ ኻን ተጋሩ ይዝምልከት መንግስት ኤርትራ ካብ ከምዛ ዓይነት ሕሱር ነገራት ያአቱኒ ንሓደ ዝተሰዓረ ስርዓት ንሓደ ዝሞተ እንታይ ንቀብሪ ኢልና ክንመጽ ጂ በቃ ታውያት ሪወለሁም ፋኖ ጽቡቅ ገሮም ይሓቅኑዎም ስለዘለሁ ጽቡቅ ገሮም ይጅፍዑዎም ስለዘለሁ بحر تبني يركبش مس إرترا خوينات متفتينا ليتن معلتن مش حجد أمون تاي آويات تدلي من قص إرترا أي قبرون دامر أنا خم سولومون وعدم حرادا قريبو همان قريبو أوادي سابا وشتو خون تخلالو حنفش ويتعبرون ديهم لا خمس بحال نقر يلا كدم عاسو ترحم لهم كتبتونو طرح يدلكم سرعات بعلقنا كتبتونو طرح يدلكم كطفو طرح يدلكم
أرجعنا حمد مش تسلطنوا ما لهم انتي ديننا بعفار جرنا همتينا دو كندز درون اللوانا دو كندز تانكتات اللوانا كندز ميسايلات كندز روكيتات كم دو أيكمكم تقولون يركب توكسون لت ميسايل توكسون لت روكيت شوفوا جرنا ستيمنا يكنبلوكم كم تأول سعيد شوفوا جرو كان يكون دلنا سلازي بخيات بخيكم تمشون أجر يلا تقول دايت تغطسلي كساب تقبروا مالك مويتكم يهم دلهم كساب تقبروا هات تقبروا لا تزاروا አሁን ሰሞኑን በሰሜን ወሎ አካባቢ የተደረገው ነገር የዛ ሂደትና ውጤት መሆኑ ዝም ብሎ አጠቃላይ ነገሮች ሲነበቡ በደማቁ የሚታይ ነው። የፌደራል መንግስት ለምን ይገባል የሚሉ ሰዎች ቲፒኤልኤፍ ምንድነው ኤርትራ የላከችውም ህወሓት በተወሰነ ደረጃ ታጣቂዎቿንም ምናምንም ከታ የተሳተፈችበት ነገር ሲኖር እዚህ ምናምን ላይ ወልዲያ ወይ ምናምን ላይ የተንደፋደፈ አይቀጥልም። የኢትዮጵያ መንግስት ኦኬ ጭብጥም ጻላ መንግስት ኤርትራ አቡ ኸምዳቶ መንግስት ኤርትራ አቡ ሰራዊት ከምሰደደ መንግስት ኤርትራ አቡ አጥዋር ከምሰደደ ጭብጥ ዝበሃል አምጽ እተሓሶት ለማድኩም ስለዝኾነ ካብቶም ክትገፍዎም ዝቆነኹም ካብ አዲስ አበባ ሚሊታሪ ክድና አቢልኩም እሲ ተአመልኩም ሚሊታሪ ክድና አቢልኩም ንዓለም ንክትሕሱ ቀዳሞት ይኹም አናቱን መቁረጥ ነው ያለበት። ስለዚህ ያንን ለማድረግ ምናልባት አሁን ለኤርትራኖቹ ትንሽ አድቫንቴጅ የሚሆነው በዚህ ሰዓት በአሜሪካኖቹ በኩል የተጀመረ ነገር ስላለ የኢትዮጵያ መንግስት ከዛ አልፎ ለመሄድ ያለው ድል ምናልባት የተጀመረ ጥረት አለም። የተጀመረ ጥረት የኢትዮጵያ መንግስት ለሰላም ቁርጠኛ መሆኑን ማረጋገጥ ስላለበት፣ ነገር ግን ወደዛ ለመሄድ ማለቅ ያለባቸው ጉዳዮች እስኪያልቁ ይጠብቃል። ነገር ግን በአማራ ክልል በሆነ አካባቢ ላይ ሽፍቶች እያሰማሩ ንጹሃንን እያስጨፈጨፉ ንጹሃን ብዬ ነው ማምነው አሁን وحجي صبغ دبلوماسي مس امريكا جميرهم سلازلو ኤርትራ ቁሩተይን እዚ ኩነታት እዚ ከዕንቅፎ ይኽእልን ንሕና እንድሕር ዳ ስጉምቲ ወሲድና ንሕና ዳ እንድሕርኒ ኤርትራ ጥቂዕና ቀምሻደይ ዓንቂፍኒ ዓቕም ስለዘይብልኩም እንታይ ዳ ንድርድር ንዝርርብ ከምኡውን ምስ መንግስቲ ኤርትራ ኮፍ ኢልኩም ንክትዘራረቡ ትገብርዎ ዘለኹም በርዓርዕ ተደይ ኮይኑ ትርጉም ዝበሃል ነገራት የብልኩምን ማለት እዩ። ደደብ አንስኻ ሓደ ደደብ ኦኬ ዓሰብ ክበሃል ከሎ ዳ ዓሰብ ኮ ኤርትራ እንታይ ወለኸ ሓራሚ ወልዲያ ሓራሚ ንኤርትራ ውስኻትኩም ዓሰብ ንክትብሉ ሓላሊ ገና እዚ ቀሊል እዩ ሶርኖኹም ክትጥዎ ኢኹም ኦኬ ክቡራት ተኸታተልቲ ሶል ሜድያ ንምንታይ ጌታቸው ረዳ ዘብዘብ እንዳበለ ምስ መድሃኒት መፂ ኣብ ዱባይ ኮይኑ ቃለ ምሕተት ገይሩ ዋላ ትገጹ እንድሕር ዳሪኢኹሞ ጃዕቢቡ ሕማቕ ኢዶሎ ዋላ ትገጹ ኩሉ ነገራቱ ማለት እዩ። ንምንታይ ጌታቸው ረዳ መፂ? ጌታቸው ረዳ ዝመጻሉ ምክንያት ኣወል ስዒድ ዝተዛረቦ ዘረባ ዳርጋ ንኹሎም ኣብ ከብዶም ኣትይዎም ንኹሎም ረድረድ ኣቢልዎም ሕጂ ጌታቸው ረዳ ያላ ፎርሳ ንስኻ ከምዚያ ኢልካ ነቲ ሰራዊት ኤርትራ በቃ ዓቕሚ ከምዘይብሉ ሰራዊት ኤርትራ ኣፅዋራት ቴክኖሎጂ ከምዘይብሉ ጌርካ ተዛረብ ተባሂሉ ነታ ኣወል ስዒድ ዝበላ ንዓ ንክምልስ ይመጽ ምስ መድሃኒቱ ንስማዕ እዩ። Very short on time, so we only have a few more minutes. How would you, and just quickly if you can, how would you describe the relationship with Eritrea, between Eritrea and the TPLF leadership currently? You see, I had started the engagement with the Eritreans as an interim president. My hope was that another round of conflict, whether it involved the Eritreans or the Ethiopian federal government, would be a nightmare scenario for Tigray. So I was trying to make sure that there was that rapprochement of sorts without necessarily having to abandon the issue of accountability and all that. But the leadership, the older leadership of the TPLF assumed that
me working with the Eritreans and at the same time working with the federal government was too much to handle. So they wanted to take advantage of the situation and they started working. But the Eritreans are very clever, and they know that they don't have the numerical advantage to fight the federal government head on. So they want to use whatever opportunity presents itself to use useful idiots the other side of their border, to the south of their border, including Tigray, the Fano and other people, to destabilize the country. That's pretty much what they want to do, because they don't mince their words when it comes to their intentions. And that's so what the TPLF leadership right now is doing is to try to shove this new reality up your throat, down your throat, that the Eritreans are our brothers. Well, Eritreans are our brothers, but the Eritrean leadership under President Isaias was in the forefront of committing the kinds of crimes that the people of Tigray had to suffer. And that's also making quite the statement towards the federal government. That's what by having that kind of relationship. وفيدرال ونابتي ناي كرايم تولد لها وتساتيفومي كمو نتم مرحت حوحات جيتاچو ردا معرخندي حصر مخانكاي صريفومي مستي مسمنغسي ኤርትራ ዝገብሮ ደሎ ዝምድና እቲ ኩናት ኣብ መሬት ኤርትራ ንኸይከውን እንታይ ዳ ኣብ መሬት ትግራይ ንኸውን መጀመርታ በወገን ትግራይ ይኹን በወገን ኤርትራ ኩናት ዝኣወጀ የለን እቲ ኩናት ዝእውጅ ደሎ ነትንስኻ በል ተባሂልካ ምስ መድሃኒትካ መጽኢኻ ተዛረቦ ዘለኻ ስርዓት ብዕልግና ኩናት ክገብር የዝብል ደሎ ምስ ትግራይ ምስ ኤርትራ እንዳኣምበር እቶም መርሕትና ሕወሓት ኣይኮኑ ግን ንስኻ ንኸተኸፍዎም ኢልካ كموها نهزب تجري نخت الدناجر أب مريت تجري تخينات ككاي أب نايمن مريت دا أخذ جبرو تحسب لهم تجارو أب مريتهم كيكونوا على سلهم أم حارو أب مريتهم كيكونوا على سلهم يرترخ أب مريت كيكون على ساق كلام زوكو نيتشري زوكو ردو نجاري كل سبب جبري أب جزء حما نجار كجات ما يدلني إحنا حما كنا قاعد منا يدلينا هزبنا خدب دبا يدلين هزبنا خلق تلا يدلينا ندحردا تخينا تقورو تخينكم أبتي 4 كيلو قوروينا نبل إحنا فمينا نمرت نسخاتكم كعسر تقول لهم لذي كم تستعملنا نغيد مس هزب تقراي لنا حرادادا مس هزب محرادي لنا حرادادا نسخاتكم كا مس دلياتكم تراداديكم كم تا تطعمكم نجرات أدقن حمود حيسكم ديكم بعسر كتموتو كم تا زلايات تقصر تقولي كم زلات تقصر جيتاچو ردا بابا قال لنا أبي حمد كوين كان بدعم تدنقص حلوف حليف كهان نت باكستان كمو نزي حجي أب سيسي أجينا تاي كل سنة أمريتهم إيرتران خي كوني لم يم أب كينات تجارون أمريتهم كي كوني لم يم أب تناي تجراي زلو زداو بعد ودلو وليا دلو أو يمكن أزكاي دلو متى ناب تجراي نخيمة تطوينات زومو قبل حيوكم زوكو بالحي كومن دحر داغيرم تغارو صدو غيرم فانو خا خنو فعخود لهم دفاع بيلم كا اديس ابا خاطفو لندو That's what I'm talking about. Doors. And you should see, so what the TPLF leadership is trying to do is to see if aligning, an alliance with the Eritreans could save them from a real or perceived threat from the federal government. But the best approach for me is to try and work closely with the federal government to draw on the diplomatic support of the international community to try and focus on the full implementation of the Pretoria Agreement, rather than trying to find another ally which has never come to terms with the fact that it committed the kinds of heinous crimes that were visited upon the people of Tigray. Now, what the Eritreans are trying to do, is to make sure that the conflict goes southwards. So rather than confronting the federal government, whatever its intentions are, in the Eritrean border, because they don't have the numerical advantage, they don't have the technological advantage and all that, they want to send the conflict away from their borders, and it was going to be either حجي بزعبا تكنولوجي قالت تزارب الله جيتاچو ردا نحنا بتر حيزنا خينا غواندي ماريخنا غواندي حيزنا كلاشنكوف ماريخنا كلاشنكوف حيزنا خا برين ماريخنا برين حيزنا خا دوشكا خمون مورتار ماريخنا مورتار حيزنا خا تانك ماريخنا بدحريون
كم اندابليت ناتنا تاريخ مالتي ابز زنبره ورارات كا نمجمرتا بهيوتا هيليكوبتر استمارخت ويكا هيليكوبتر زمارخ نمجمرتا غيزي ايرتراويان يوم اب عالم نمجمرتا هيليكوبتر استمارخت اب ايرترا نمجمرتا غيزي بايلوت كلتا غيزي استمارخ اب ايرتراي شعوكو كوينات كونيرو اصوارات يقولوا من تبلاله راح فتنا اصوارات لعلي السخات تحاسبه 4-5 زعت قالنا يلك اول سعيد سود راح يكون ناي اذربيجان انتي تعينن مصين تفلطيها كم حج بعد سيم تشمه بعد نسخاتكم 10 غيزي ناب اسمرا انداخدكم كم ناب اذربيجان انداخدكم تا مركب طرحا برورو نابله تمليساتكم يعني እሱ ሁሉ አብ ነፍሱም ግዘንቢ እሱ ሁሉ አብ ነፍሱም ትዘንቢ እሱ ጥራህ አይኮንም ካብ አፍሪካ ቀዳማይ ክፍለካ ኸሊ ካብ አፍሪካ ቀዳማይ ክፍለካ ኸሊ ሮኬት ኮት ናብ ኤርትራኮ አዚዝ ካብ ዓለኻ ተኩሲልካ ኮ አዚዝ ካብካ ረሲኻ ዲያ ናብ ባህር ዳር ናብ በዓል ጎንደር ተኩስኩም ብድሕሪኻ ናብ መስመራ ማለት ካብተ 42 ዝተተኮስከ አይትማሃርን ከማናታ ደደብ አይትማሃርን 42 ናብ ኤርትራ ተተኩሱ እቲ 40 አይአተው ናብ ኤርትራ አበይ ከይድ 40 ሮኬት አበይ ከይድ ተተኮስኩሞስ አበይ ከይድ ስለዚህ ከይዳናግሮኩም ኢትዮጵያውያን ከይዳናግሮኩም ኤርትራ ልዕሊ ዝኾነ ነገር ማለት ኣብዚ ሕጂ እዋን ክሳብ አንቀራ in Tigray or on Amhara. So if some conflict erupts, then at the expense of the people of Tigray, that is going to happen at the expense of the people. That's what I don't want to see. That's why I will fight to the nail against my erstwhile comrades, because what they are trying to do is to invite the federal government to fight whatever war, whatever conflict it might have in Tigray. And that would only happen at the expense of the people of Tigray. At the Okay. Sudan last year. And Ethiopia has been offering to mediate between RSF and Sudanese military. So everyone here is ready to mediate, but these leaders cannot mediate. They cannot talk to the groups in their own countries. They cannot solve their internal issues, but they're ready to mediate abroad in neighboring countries. Now, back to the main topic. Can Eritrean missiles hit Addis Ababa? What did Awil Said say? Awil Said is Eritrean PFDJ-backed propagandist. Awil is very close to the ruling party in Eritrea, and ruling party basically launches propaganda through Awil Said. And his talks manifest the views, the policies of the Eritrean government. Awil Said 2 days ago boasted about the Eritrean military capabilities. What did he say? Firstly, he said, Eritrea can hit Addis Ababa with drones. እዚ ትሪእዎ ዘለኹም ፓኪስታናዊ ዓርኪ ጌታቸው ረዳ ኮይኑ ማለት እዩ ኣብቲ ዝሓለፈ እውን ትግራይ ትዕወት እንዳበለ ቀንዲ ኣብቲ ጉዳይ እቲ ብዛዕባ ናይ ቀርኒ ኣፍሪካ ለይትን መዓልትን ክዛረብ ዝውዕል እዩ እንታይ ዝብል ዘሎ ኣወል ስዒድ ናይቲ መንግስቲ ፕሮፓጋንዲስት እዩ እንታይ እዩ እቲ ዝበሎ ኣወል ስዒድ ኣብ ኮብዶም ይኣትይዎ ሚሳይል ናብ ኣዲስ አበባ ክበፅሕ ዝኽእልስ ኣለዎም ኤርትራውያን يترف አዲስ አበባ ንሶማል ልበጽሐሉ ይለፍ አዲስ አበባ ሶማል ልበጽሐሉ ከሕብረካ ማለት ጂ ናብ አዲስ አበባ ዝበጽሕ ሚሳይል የብሎም ኤርትራ እቲ ዝበሎ ኣወል ስዒድ ሓሶት ንግድ Eritrea has this military capability. Secondly, he said that Eritrean missiles can reach Addis Ababa. Thirdly, he said that Eritrea can cut
the lifeline of Ethiopian economy, that is Ethiopia-Djibouti road. Ethiopia, a landlocked country, uses Djibouti's ports for over 90% of its imports, exports. And Ethiopia is connected with Djibouti through this road. If this road is cut off, obviously Ethiopian economy won't be able to survive, it could collapse. But Tigray fighters tried that, by the way, during the war. Tigray war, they failed. They could never reach the road. So, question of yours is, what is Eritrean known missile and drone capabilities? Firstly, missile capabilities. Does Eritrea have any long-range missiles which can reach Addis Ababa? Well, 100% وحيدو كمان لعل 100% كبلكا يخل مالتي أديس أبابا يكونن صومال دبصح حلوا إيرترا وأديس أبابا زبصح يلن إيرترا أصوار زبحال كمون واحد حزب اللوا قال زبحال نجارات قداماي نجار حموت يدسرح أو كينات حموت يدسرح تباب يدسرح أو كينات بزح يكونن بزحن يردتهم ناصنت اي مسمصانا ينيرنا نحنا قال على زخونه ነገር حموت اب حزبنا اينا نتامامن دا انبر اب اصوار ودا اصوار مبل كلاي مبل سالساي نابال نيروم نحنا نابال اينبرنا حجيغن اتي اصوارات ونتي تكنولوجيون نخلاتنا بمعاري دبصحنا بمعاري Eritrea does not have known capabilities of having surface-to-air missiles. I'm saying surface-to-air missiles which can reach Addis Ababa from any part of Eritrea. ካብ ዝኾነ ቦታ ተተኪሱስ ናብ አዲስ አበባ ዝበጽሕ የለን ይዝብል ዘሎ أنا أفلبي نفيحي مالتيو التعينات كنقرأك أي سبب أو خد بتصح خمزلوجن أي كونن سومال بتصح حلو جي جيتا توردا خيدكا هم غيركا نيرتراويان داون غبرم نتوم إثيوبياويان كا بزي جيتا بزي أول سعي تزاريبو دلو رؤسومال دينوم سلازلو أكوبدوم أتيوم سلازلو إلكا نزي أحسكا زبزب إلكا مسيخا مالتي نفلت كوي أبي كيدو تي 4 ناب إيرترا 4 كلتن توكيسكا تي 4 أبي كيدو بولنا Known, I'm saying known. Maybe they have secret capabilities, they have purchased such long-range weapons, long-range missiles, but they don't have known capabilities. They only have S-125 reportedly. S-125 is a short-range missile system. I think they deployed S-125 in southern Red Sea region where Assab is located. S-125 has a range of 40-50 kilometers. That's, I think, the maximum range of S-125. These missiles cannot reach Addis Ababa. They have Karasakha. 4-5 كيلومتر زخيد يدلهم قال دحن فتن نطرح بولم كم تزل اخ كاجيتاچو ردا فتن نطرح بولم بشمكم تصويعو ناب سماي دسافروكم الله بشمكم تصويع يقدفوا مزيسو إلكا يبصحني قال زي دحن بشمكم تصويعو ناب سماي دسافروكم الله بزو ولا حدا افلبنا نفحيا بلاك كانو افلبينا فيها مالتي عينو تغنا ينغركان. Are basically EWs, electronic warfare systems. So they don't have any long-range missile systems. Maybe they bought, I don't know, but not confirmed. Not confirmed. But they have fighter jets and bombers. They have MiG-29, Su-27. Though Ethiopia has better and more modern fighter jets and bombers.
ኢትዮጵያ ዝበለፃ ናይ ውግእ ኣየር ኣለዋ እዩ ዝብል ዘሎ ቀዳማይ ነገር ዜሮ ፍልጠት 100 ድፍረት ኣብ ዓለም ንመጀመርታ ኣየር በኣየር ውግእ ዘውደቀ ፓይሎት ናይ ኤርትራ ምዃኑ ትፈልጥ ዶ ኣየር በኣየር ውግእ ማለት ኣብ ሰማይ ማለት ንሶኾይ ዘውደቃ ብሚግ ማለት ብሚግ ዘውደቃ የነታን ትፈልጦ ዶ ኣበይ ትፈልጦ ንስኻ በዛ በቤትሮስ ክልተ ጊዜ ክማረኽ ናይ ኢትዮጵያ ክንደይ ኣየርን ወዲቀና ኣብዚ ኩነታት ናይ ኤርትራ ክልተ ክወድቃ ከላ ናይ ኢትዮጵያ 25 ከም ዝወደቃ ኣብዚ ቀዳማይ ወራር ካልኣይ ወራር ሳልሳይ ወራር ቀዳማይ ወራር ካልኣይ ወራር ሳልሳይ ወራር ዮናስ መንግስተ ሰማያት ተዋርሶ ወዲ መምህር ነታ ታሪማ ዝነበረት ንኸድሕና የኸማን ተሰዊ ንኸድሕና ታኻት ዛረብ ዘለኸ ዓጆጆ 25 ወዲቀና ኢትዮጵያ ኣየር ብምንታይ እንተሃሪመ ኣየር በኣየር መጥቃዕቲ ንኸይካየድ ፀብለልታ ሓይሊ ኣየር ስለ ዝዓበየ ከምኡ ስለ ዘይተፀበይዎ ኣሜሪካ ብናይ ኣየር መጥቃዕቲ ኣቋርፅዎ ኢላ ኣቋርፆ ብመሬት ተዘይኮይኑ በኣየር ኩናት ዝበሃል ከይትገብሩ ተባሂሉ ተቋሪፁ ስለዘይ ንዛረብ ጥራሕ ኢላ ሕጂ እውን ፈትኑ ከምታ ጌታቸው ረዳ ዝብላ ደሎ እወ ሰብ የብሉን ኢሉ ትማሊ 1 ሚልዮን ፈረቓን ህዝቢ ትግራይ ኣፅኒት እዩ ሕጂ ኸ የብላን ገለ እንዳበልኩም ያላ ፈርሳ ጥነኑ ቀጽል But even these MiG-29 and Su-27 can also be effective. If somehow MiG-29, Su-27, they penetrate Ethiopian Air Force and they deceive Ethiopian air defense systems, these MiG-29, Su-27 can hit Addis Ababa. But it depends on the effectiveness of Ethiopian air defense systems and Ethiopian Sus and MiGs. ሃለውሎ ኢኻ ትብል ዘለኻ እቲ ሃለውሎ ከዓ ናይ ጌታቸው ረዳ ልኡኽ ምዃንካይ ኣብዚ ቀረባ እዋን እያ ኢትዮጵያ ሱ30 ኢትያ ማለት ሱ30 ኢትያ ኣብዚ ጽሑፍ ዝወፀ ነይሩ ቅድሚ ሕጂ ሱ35 ተንዝበለፃ ናይ ኣየር ናይ ኤርትራ ምዃነን ክትፈልጥ ካብቲ ናይ ኢትዮጵያ ሱ30 ይዘለዋ ኢትዮጵያ ኣብ ዝቐረባ መዓልታት ዘእተወቶ ኣብ ዝኾነ ማሕበራዊ ሚድያ ተዘርጊሑ ዝነበረ ምስ ከምኡ ኮምፔር ገብርዎ ነይሮም ማለት እዩ ክሳብ ዝሓለፈ ዓመት ማለት እዩ ሚግ ነይርዋ ሚግ ኤርትራ ኣብ ዝረኣዮ ኣብዚ ዝወፀ ነይሩ ኣብዚ ሓንሳብ ከብለኩም እየ ኦኬ Break news, Eritrea negotiation 12 Sukhoi Su-35 fighters jet from Russia. Further to the agreement between Eritrea and Russia, the two countries are the sale of these fighters aircraft to delivery by the end of June 25. Agenda yakindi alana. June 25. Eritrea ትርከበን ምዃና June 25. ኣብዚ ሓንሳብ ደቂቁኒ ኣብ ጁን 2025 ኤርትራ ክትርከበን ምዃና እዩ ዝገልጽ ጽሑፋት ወፂ ነይሩ ዋላ ኣብ ኤኤን ሚድያ ከይድኩም ክሰምዑ ትኽእሉ ኢኹም ሽዑ ዝተገልጸ ነይሩ ኣብ ኤኤን ሚድያ ስለዚ ብዛዕባ እንታይ ኢኻ ትዛረብ ዘለኻ ብሓይሊ ኣየር ምፃእ ብሓይሊ ምድሪ ምፃእ ብመሬት ምፃእ ብሰማይ ምፃእ ኤርትራ ስለምንታይ ሱ35 ነፈር ትወግእ ኣደግ ኣለካ ኤርትራ ስለምንታይ ሱ35 ነፈር ትወግእ ኣደግ ንሙሉእ ትሕዝቶ ኣብኡ ከይድኩም ክሰምዑ ትኽእሉ ኢኹም እዚ ሕጂ ቅድሚ ዳርጋ 5 ወርሒ 6 ወርሒ ዝወፀ ቪድዮ እዩ ነይሩ ማለት እዩ ኣብ ኩሉ ማሕበራዊ ሚድያ ዝተዘርጊሑ ነይሩ ብዛዕባ ናይ ኤርትራ ካብ ሩስያ ድገዛኣተን
أبزي متى أجي سوري يقرر سلزوله. If somehow they manage to enter Ethiopian airspace, then they can fire air-to-ground missiles. But it's very difficult, because Ethiopian Air Force jets and bombers they won't allow these MiG-29, Su-27 to enter Ethiopian. كم زلاتا نجيتاچو ردا ملسلو إذا خلت ولا زلها عجوجو تري كوينو 0.100 دفرت مس إيرترا خواتات رزقل يلا أب أفريقيا كمان تولك خل مالتي دفيرة أب أفريقيا زوادادر والحديل راح فتن تخيل كادولا بالكان نجيتاچو ردا كم زن بني راح دمو بروباغانديستي خالكا بروباغانديستي يلا بإيرترا تازلا بزلا يدزاربا أول سعيد كا زي قبر نقراتونا يزاربني تراح كاب زربا وصيهم يالا فورسا دويلكا كمزن يقولوا له حسوت يكونن ايرتراويان اندحردا تخايلو اقالات فابلوا يبلهم اللهم شعو علنا دي يبلنا صبو غيرنا هنريكاي علنا دي يبلنا صبو غيرنا هنريكاي انا جن بعلميتي اسمع ترف إيرتران لؤلاء بحران تجراي إتا بحوحات تمرح زلا تجراي أنت تتنكيفا هلو كنتات إثيوبيا بغصبة قيري صيلنا قمتاتنا نقمت حادة لك عب سالستي درونات شعبية بسمايات أديس آباخ عندنا منخل كلن كلته مريت ميكانايزد شعبية نفسيول كم زي كير وغزارب تانيحس درون كمتي أقدم بيلا أول سعيد زبولو ومالتي بزحات زبولو إيرترا درون يبلان إيرترا خمزي يبلان هو نمريت نعاخاتكم يلكا زغرب نقرات يلا نعاخاتكم يلكا زغرب نمريت أب كاميرا يكون أب فيديو يلا شعو مسكونة صبو غيركم كتريقوا يوم انت يوحسنت هالو سلسته اب ኢትዮጵያ ናይ መን ድሮናት ናይ መን ተምዘግዛግ ሚሳይላት 4 ኪሎ ድኹዕ ገብሮ እዝዶን ቆርዕሸል ይግምቶዶ አርባዕተ ኣብ ሰማያት ድሮን ኢማራት ጥራይ ላይሰንስ ዘለዎን ዝመስሎ ድሮናት ራሻ ኣብ ሰማያት ኬቭ እንታይ ገረን እሞ ሰማይ አዲስ አበባ ድሮናት ሻዕቢያ ዝኽልክል ሴማፎሮ ኢማራት አሎ ዶኾኒ ቆልዓ በሻሻ ከሐልም ካብ ካለ ንሕና ኸስኪ ሕልሙ ንፍትሐሉ اوكي لما عنتي اب كلل عفار مالتيم نتوم ناي ጌታቸው ረዳ ሰራዊት ማለቲ اب كلل عفار عسكرهم زلو تي حزب تقطعو اب لعليومن ጉዳት ከም ዝወረደ ተخሲ ምስቶም ናይ ሰላም እንዳቦሉ ግን ሁከት ክዘርኡ አቱ ዞባ ለይትን መዓልትን ከይደቀሱ ዝሓድሩ ንክልል ዓፋር ከም መንጠረ ባይታ ወይካ ካብ ክልል ዓፋር ተበጊሶም ንትግራይ ንኤርትራ ንኸሃርሙ ለይትን መዓልትን ከይደቀሱ ዝሰርሑ ዘለው لما عندي بتعمي حزب عفار نديرو تسيو كم تريوم دلهم بأمن مكينة سيروان أبزرعيوم مكينة قلت إلهم مالو همون سيروم مالو إذا حجي نايتهم حرا مريت تقراي نداولو حرا مريت زبهال أب مريت كار أمبر أب ناي كال بوتا ويواناتات زلوو كيدكا تقورو نقرات بتعمي أزيو بحزب عفار تتسياني بحزب عفار كا تتسلاتي يقبرو مالو حزب عفار كا نديرو تسئلو لو معنتي تخصيو عيلو أب كل العفار أبستفل علي محبرة وميدياتات اندحر تخطاتيلكم موغيكم قربتاي كبدي بل أبزي اندحر داريكم تلالي وسوات اندحر داهاليهم كنكم جن أبزي دم ود دم قلان خطري قربتاي كبر سلازبل أي فكرني حقنا يوتيوب بزغانا حادة خاب كل العفار زمت كابتم أو زنبران تايبي ألسي يكون النكاج زلنا عبينا أصلا كله تجراوي بزعبات تجراي زارب كله من هاي تجراي مفتح زمس كله خسارة فولي قبايل أنا بعد ما يكون أنت قداي قلت قال سجن أبدي سوا مس مكلا كان ترى مس إنسان ترى زموس وسبات يبغاتهم يخمر راح تغير أدي سوا يمودي أم زموس كلهم دحراي ولا دحراي اسك عز حزيه بويدون غوسا جلز الوزم سوزلو أبدي سوا دولي تودي أم زموس يملا وانا زمس وزمزلو بيبي زمرحق على سيو غينو قلص خنزارو تخينا
تدليم أفت حزق عايز زاروا ولا ودرجة بدحريون زرب على علم نيرهم أقولنا هلكون زلع على نيرو فلاي بزعبة قيح بحر زبان كما أجندة تلعيل له أو حرام أفت سراويتي حرام بزعبة قيح بحر ملكتنا أو قيح بحر زلنا قداي كم نهنا تكال كم نهنا تأشمو قيح بحري نهنا أيو سلازي كوكع نيرترا منجست كوكع كم زلوا بحبار كنا نحن هون هو تساتف تكون كم زلنا اللي ما في سراويت قصدي يسوون هذه تناي عن توزل كنا معرابون تسدتنياك ملس نحن عينا في بوتا عبي ترى نصوت زلنا سلازي منجست إثيوبيا أنا إذا من أنا يهون نازلوا زبل منجست إثيوبيا منجر مو حزب تجراين ويدما منجست تجراين زنورة دردر أمونغو أمون أمونغو بيبينيوم جرامو بحبر سلوز خنيو سلازي تأشمو تغيروا بقلت خنزر أنت قرينا تقالس تجويو وتحدى ممسي كاو خنوات زجبرنا حدول بقى نايقالس تجراي زي كون ناي تجراي زي كونس تجراي مس زفرو صحي لما وقان يزول أبزا ساعات يا ولا حنت من قال عليه بلنزبل بزحت سبات وسطنا سبلنا تعالى ممكنياتو حزب تجراي مفراس يقالسني أنا حزب تجراي مدفع حدث ونكس وانا يدلني أنا نحتاجنا كنو تقوى سيندلنينا من أربعة كم مفتح لخون زحشة حيل في الطريق هو واقع يكون عندنا يا ماما جمرة أول كم زق سمعت أنا حكم كابتم أب حرام مريت كل العفار أنا حجيب سلام ناب تجراي زاتوي انتهي زبلله تما أستاخا خودله ناب كحيب حري كم تأجندا نعاتهم حزو خمون ناب تجراي نممسا زحاس وزله وديت أجندا مخانو مزقاتامي توما بكل العفار زلوخا دليت سلام نايتي حزب تجراي ناي حزب إرتران زي كونو انتاي دا دليت هوكت قندي صلات حزب إرتران صلاتي حزب تجراي أمحران عفارن يوم لذي حزب عفار كو غبرو زو على تقاومو بتعمي دس دبليو قصلو ابغونهم علنا اندابلنا هراي كبرات تغتاتلت السول ميديا مترشا كلاتكم حبونات هاجراوين إيرتراوين ناب كل نغباص حشربلو سرعت بعلقنا زحزون لچبطون يطفيوم أول سعيد حد قال مستزاربة دارجا خلا أبكبداي آتيوا معاسي زقدايزي سلام زركب بمبال ليتن معالتنيا تتصلي دلا سلازي إيرتراويان يقولون من يكون فتنوهم يقولون من وحدات يوم أسوار يقولون قال لكم طرح فتن زياد راح نقول لكم ندلي مسوع لكم ما خاطر بغيركم تفطوا تمالون نعاهاتكم غواندي خلكم باترين يرنا كلاشنكوف مسحاسكوكا غواندي حزنا مورتار مسحاسكوكا برين حزنا سلازي زي تي نعنا ازيو حدنتنا ستمتنا لعل زخونه نجر اصوارنا يمو ندقس كنتس ايرتراونت كورمنا تايم رس عندابلكو يغني لي سسناي ساعه 6 برلين تايم يراخبنا الرئيس عدا ود حلال مريت لتم إثراوي انتبلكا رعدي زسمعهم ما عندهم زربش منفسهم زي الكف مرير عليه زي خلص بهاري زخون خيوم إثرا هاجرين تدمسكا زفتح سريهم دقيمكا إثراوي إيبولون كرسوهم يقاماتن يتحمس قبلهم بتهديد فخرا زوكونو كنا أسخا تاريكا زدونو كوسسو مسلخا مخان كان قرم عطوبة عسري لك خمبخا لك خميخا سبعي سبقوت معوت كبات مع انتحا إرتراو مخان كان قرم مرود زرقي حرينا حريات ملعكموت زسعكا نتزقدق المات حيالات دمسيسكا زمسخانا تنت حدرخات وررسي معلخات صنع سقازهم سمعتات تزيلي بلوم نقرم حرك أنا يمسجم فلي جزء مستعسرة زناري عتقي أنت عتينا تخونات تفترسني بلي سفي ومات إيج أرامي إياب لعلقيا جننت فلسامي عوت زعملي بعوت ززامي تاريخ توقص بلوم نيكدم نعني زنوم دقيف كانوا قرم يتراون تزفره نيرو تهديد فخرا
معاس مستعوتلو نتتصنكر صورا بدمو بعزمو ونينوا مريتا مسبحرا كبراس كسار كسابراس دوميرا ويلو زمنيا ويلو زدفرا إذا خبرت زودي هاجرنا إترا بلوم نقرم انت تسقرم تزيلي بهم زبلي تحقم نانا إتراوان زالماوي كبرن زخرن سماتا أحفرم ويتا سماياتو ويتا مدر بحرو أبي شميم كيوم نطم زفكرو أحفرم سلام أكيد كابرهان زولعكا عدن صلاحتها أحفرم كم سنكا أحفرم لي من أكبر أحفرم لي هذا الزبي أحفرم بسحم كماميرم أطوار تخمرو نسيل ومنيرو فطرتم زسرو أحفرم موني تخالي لأختم يحزنو لكت سحرتهم وجو يكدنو محلى نيكت سانتا زعابيو سلكي على الفترة